ہیلو۔ اینے غصے نال کیوں ٻولیندی پئی ہیں؟ تساں میکوں فیس بک تے بلاک کیوں کیتے؟ بلاک کیوں کیتے؟ توں میری فوٹو دے تھلے موٹا کیوں لکھیا ہئی؟ اچھا، بلاک کرݨ نال پتلے تھی ڳئے وے؟ تیکوں تاں نا لڑݨ دا بہانہ چاہیدے۔ گھر والی کوں گھر والے نال لڑݨ واسطے بہانے دی لوڑ کینی ہوندی، بس گھر والا گھرے ہووݨا چاہیدے۔ میں ول ٻاہر چلا وینا۔ واپس تاں گھرے ہی آسو نا۔ لڑ گھن ڈیمبو۔ بلاک کھولو۔ کھلیندا پیاں۔